Hang mungkin cajj nama bar kesa bas kerak ni erat. Tuhan rahat kyut watnas tahajud paranas. Itu nyamaz kirim tarif. Im khatir cebat zid banawat. Nyamaz padu mukammal padwa inshaallah. Padwa inshaallah. Masjid karuna abad inshaallah. مبار کیسا بندو بھی نماز وشن پت دم رات کیوں تو اتنس تحجد پرنس منگ منگ کرنس قربان لگنس مگن کیا ہوئی اس اللہم حاسبنی حساب یسیرا مگن کیا اس ام سلمہ قرن بیان رضی اللہ عنہ مین سجر مبارکہ سندر سگرات گدارن بگئیز بیدار میں لبن پنیز بستر مبارکہ سپیٹ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بامبریس میں دو بیکوں سے زوجہ متحرس نشمانی اختشریف بچس حجر پت حجر پھیرن مگر کن جائی لبی من پنن سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بے بام بے اسم حالات اوز دگر گو ات پیٹ ست بتیا سو ون کینس پنن آیال نش دور آسن کن آیال سندر متفکر لبن پن پان کاروائی تی گبر واپس اے عبد المنان سبا ساو شاہر پیٹھل تاف سبا کہت بیٹھ نو گاؤں پیٹ خرشید صاحب کلمہ پیٹ بیاق مولوی صاحب تاریخ صاحب کہتے مٹن پیٹ رمضان صاحب بدراگن پیٹ شفیق صاحب بے کنجائی پیٹ بے آئے مختلف علاقوں پیٹ گری کیسن انتدار اس کارین واپس کہ حالات چھن اجازت دیون سیارتام روادنس مشد ودی جادت حالات اس دگر گو دشمن داری اس واریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دشمن داریہ سید ساتھی ہے بار یا لڑکو رکھ سے ایم نیرین ایم کوچی ایم گلی پٹکن تھا ہون پن انہ پر کھان بڑ پل ہے سر مبارک استرائی پل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر رب العالمین اس با خبر کرن پنیس رسول صلی اللہ علیہ وسلم وات بدلو یو دشمن چو دشمنی کرن کس انتہا سندر اللہ اکبر مزمن گئی دشمنی یہ میں انداز سجدہ مبارک سندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر میں کابس بس ابو جہلت باقی ہم دشمن چھے بے طرف یوں ویتے کسا کاما کشانسو راتش والوں کبیلس اونٹن گدریمس تمیز دی شکمس چیر ایتن ڈومبین کڈت یوہی ترائی سجدہ مبارکس دوران شان مقدسن پیٹ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سیت میں علم پیوشتی پیک پوٹ اس کیا زانو دینش قدر اشا پتا دینش عظمت دینش قدر چھ کیا سجدہ مبارکہ سندر چھ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گو اقبد بختت لئین کھڑا اکب بن ابی محیط دبن بکر تہن دل خوش امدت اونٹین شکمہ چیرائت کرن اوجڈی ڈومبین یہی ترون شان مقدسن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ام اس کو تاوازن چھاسم تیچھو تو ازانن پانے دپنیتی سجدہ مبارک کس حالت سندر یہ حرکت بیجا یہ حرکت ناکار کر دشمنی اسلامن یہ چھتیوت و دندار ڈمبین سجدہ مبارک پیٹ ششان مقدس تھو دہون تلن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یہ ڈمبین چھن دیون شان مقدسن تھو دواتے نا شوا زندار تیت اس مسلمان بے بست کندور کہن چن بروکن یون یس بیج بچاؤ کری ہے یہ اس حالت زار مسلمانوں اللہ کم تام دیت آلو فاطمہ رضی اللہ تعالیٰ ناس اتا گو برات شکھا گری بیت ابا جان چوی سجدہ مبارک سندر تکلیف کرن محسوس
حدیثی کے الفاظ چھ یہ امہ سات جویریہ یعنی نو عمر یہ لکٹی وی یہ کیا اس یا معصوم اتو چھون یہ سوری ڈالن شان مقدس پٹ اللہ اکبر اللہ اکبر مگر یل نی پورن ڈبن امس گو پتہ قادی بشر شرارت غالب یہ یور گستی یہ ڈمبن اور یور ڈالن وت یمن کن مخاطب گسن گو واہ تو گو وا یہ کیا کرو میرے ابا جان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بی طرف چھ دشمنانی دین یم چھ ٹھاٹا کرت اسنا تراون کس اک پٹ لائن یوان وش کس تکلیف وات نو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر سڑا بزرو گرا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہن اسن گو نہ ام سات برداشت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم معصوم اتھو کر ام تکلیف تل پن ابا جان آزاد فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ یتیمو پن پان لوب ریلیکس اندر ہنا نرمی اندر ہنا راحت اندر ام پت تجک چشمان مبارک اما یم کم ذلیل اس کم دور اس یم میون تکلیف وچھت اس ٹھاٹا کرت اسنا تراون تے کس اک پٹ اسن سٹ لائن یوان کیا گو نبرداش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دست مبارک تل یہ من ست نپٹی زی پانے ابو جہل ست نپٹی زی پانے ادباست اخنز بن شریک ست نپٹی زی پانے یہ موون کس تکلیف واتنو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پت پڑیو تی تی چون مین گوبر پڑن مگر پڑن گچھ یت کن خورشید صبن اشارہ کریو پت فرماون عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ یم چشم چھو گوا عبداللہ ابن مسعود سن چشم چھو گوا میون پان چھو گوا یم شعن سات اس یمن شنونی کن ترو میں نظر بدر کس موقع پہ یمن اس کھکڑ پکناون بدر کس کہرس کن یمن بد دعا کور ام سات جناب محمد الرسول اللہ یمن کن گئی مخاطب فرمس ابو جہل وتک پنس انجامس وتک پنس انجامس ٹھاٹا کرت اسک اسنا تراون یل تکلیف اسک واتناون جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ونکس تجی گردن تھوت تم مین یارن یم سن چ خور تھاون گوین برداشت دوپن ژے بغیر اس نہ کہین ونکنس یہے عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ گوس سینس پہ پن پائی تھاون خور تھاون تو گردن نینس جسم نش الگ کرت کیا دے امی اس تکلیف وات نومت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بچس نہ وچھن حجر مبارکس مز کن جائے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ بھامبریس مے دو خبر دشمن میں واتنو تکلیف کرنو تہت رش تو حفاظت پروردگار عالم اسلام سان آمین ہم میں لوگ قربان مبارک نبر کن تو بچس برو کن پکن کی جائے وشم مادانس اندر پن دست مبارک دراز کرت آسمان علاس کن محمد رسول اللہ صلی اللہ علیہ مسجد چھو امی خاطر از کے پٹ کریو اراد دبیو تہجد بانگ تہ پڑو انشاءاللہ پڑوا دنیا کیا ون تہ کیا نہ ون مگر تو تھو پنن مسجد آباد کیاز تت چھو ون نام مین کم گئی مین تت چھو ون نام تتجافا جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا مین چھن سحر وقتس بہوان نرم تو گرم بسترس اندر مین گئی تم یم پنن کروٹ چھ الگ کرن پیش پنن یم پہلو چھ الگ کرن پیش بستر نش کم سات رات سندس تری مسیسس اندر تو ام پت چھ گسن رب سن دربار کھڑا تم پت کیا کرن یدعون ربهم خوفا وطمعا ام پت چھ ناد لائن مہیو گناہ غار طہیبا عمل دون چھس پروردگار دنیا چھ شنگت مگر بہ گناہ غار چھس بیدار
مش پنن سات جنورین ہندن گنہن کن نظر پنتان ورین ہندن گنہن کن نظر شیٹن ورین ہندن گنہن کن چھم نظر پیوان بسی ناد لائن نرش والا روت سندس تریمس حصس اندر مے کرز گناہگار ست گنہن مغفرت خوف سار بے طرف چھس آسان ومید نسا گناہگار چھس بہ عیبدار چھس بہ مگر رحمت چھ وسیع کم سنس ذات پاک حضرت اللہ جل شانہ امید چھس روزن غالب مغفرت کرم ذات پاک حضرت اللہ یوتھ یوت نیا وما رزقناهم ينفقون مے یہ رزق چھ دتمت آسان تم مز کیا شکار تم مز کیا کرن خرچاون یم چھن سجدہ یوت دیون کی یم چھن دوہ یوت منگن کی یم چھ خرچاون ول تہ بنن پت چھ رب دپن فلا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین جزاء بما كانوا يعملون اے خرچاون وال اے سلوت دعا کرن وال والبوز فلا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین کہن تہ متنفس چھن زانن ام سندین چشمن ہند ٹھنڈک خاطر کیا نعمت چھ تمس تیار ذات پاک حضرت اللہ